بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تساں ݙیہدے پئے وے ساؤتھ پنجاب ڈیجیٹل سرائیکی۔ میں ہاں تہاݙی میزبان تنزیلہ ملک۔ میرے چینل دے مٹھڑے من بھاوݨے ناظرین، امید کرینی آں تساں بالکل خیر نال ہوسو۔ سوہݨا سئیں، اڄ دے ولاگ اچ اساں ڳالھ مہاڑ کریسوں ملتان دے روایتی ناشتے اور خاص طور تے ݙولی روٹی دی کہاݨی۔ ملتان اپݨی قدیم ثقافت، صوفی روایات، مہمان نوازی اور منفرد تے دیسی کھاݨیاں دی وجہ نالوں پورے پاکستان اچ مشہور سمجھیا ویندے۔ اتھوں دے کھاݨے نہ صرف لاجواب ہوندن بلکہ انہاں وچ مقامی روایت اور ثقافت دی خوشبو وی شامل ہوندی ہے۔ ملتان دے روایتی ناشتے دا ذکر ہووے اور ݙولی روٹی، دال مونگ چنے، آلو بھیہ چھولے، چاٹی دی لسی دا تذکرہ نہ کیتا ونڄے تاں میرے خیال اے ڳالھ ادھوری رہ ویندی ہے۔ اے ناشتہ صرف بکھ نی مٹیندا یا اے ناشتہ صرف بکھ مٹاوݨ دا ناں کوئی نی، بلکہ ملتان دی تہذیب، محبت، خاندانی روایت دی علامت وی سمجھیا ویندے۔ ملتانی ݙولی روٹی دی کہاݨی، ایکوں کیویں تیار کیتا ویندے، ایندی خاصیت کیا ہے، اینکوں بݨاوݨ دا طریقہ کیا ہے اور اے اتنی مقبول کیوں سمجھی ویندی ہے؟ ملتانی ݙولی روٹی خطے دی صدیاں پراݨی، لذیذ تے انتہائی خوبصورت سوغات ہے۔ ایندے وچ میدے، گھی، چینی اور خمیر نال ایکوں تیار کیتا ویندے اور ولا ایکوں گول تے پھیلی ہوئی شکل اچ تلیا ویندے اور اوں توں بعد اے ٻاہروں کرسپی اور بڑی ہی زبردست شکل اور ہلکے براؤن کلر دی ہوندی ہے اور ایندے علاوہ اے اندروں انتہائی نرم ملائم مزاج دی ہوندی ہے اور ذائقے دے اعتبار نال انتہائی لذیذ ہوندی ہے۔ جی سوہݨا سئیں، ہݨ میں تہاکوں ݙسیساں کہ ایکوں ݙولی روٹی کیوں آکھیا ویندے اور ایندی تاریخی حیثیت کیا ہے۔ ایکوں ݙولی روٹی ہیں وجہ توں آہدن کہ ایندی خوبصورت ہک تاریخی روایت ہے۔ پراݨے وقتیں جیں ویلے کہیں دلہن دی رخصتی تھیندی ہئی تاں جہیز اچ دلہن کوں باقاعدہ طور تے ݙولی روٹی نال ݙتی ویندی ہئی۔ اور روایت اچ اے وی آندے کہ جݙاں کوئی کنوار، کوئی دلہن لمبے سفر واسطے رخصت تھیندی ہئی تاں سفر دے دوران خوراک دے طور تے ایکوں نال ݙتا ویندا ہا۔ اور ایندی سب توں وݙی جیڑھی خاصیت ہے او اے ہے کہ اے 1 توں 2 مہینے بغیر خراب تھئے ایکوں استعمال کیتا ونڄ سڳیندے، یعنی کہ اے جلد خراب نی تھیندی۔ اور لوگ جیں ویلے اپݨے دھیاں بھیݨیں کوں رخصت کریندے ہن، انہاں دی رخصتی دے ٹائم اے جناب براتیاں اچ باقاعدہ طور تے نال کنوار دے، دلہن دے ݙولی روٹی کوں ݙتا ویندا ہا، کیونکہ اے جلد خوراک، اے جیڑھی خوراک ہے، اے خراب تھیوݨ والی کوئی نی اور لوگ ایکوں آرام نال کہیں وی موسم ہووے، چاہے او سردیاں دا موسم ہووے یا گرمیاں دا موسم ہووے، ایندی سب توں وݙی جیڑھی خوبصورتی ہے، ایندا سُݨہپ ہے، ایندی جیڑھی خاصیت ہے پئی، او اے کہ اے جلد خراب نی تھیندی اور لوگ ایکوں آرام نال استعمال کر سڳدن۔ اور ایہو وجہ ہے کہ اے ملتان دی سوغات وی تصور کیتی ویندی ہے۔ لوگ ایندے بڑے دلدادہ ہن، ہر عمر دے افراد ایکوں پسند کریندن، ایکوں کھانن اور بڑے ہی شوقین ہن۔ اور بیرون ملک مقیم لوگ اپݨے پیاریں کوں اے سوغات بھیڄیندے وی ہن، کیونکہ اے جلد خراب نی تھیندی۔ ملتان دی ثقافت اچ شامل ݙولی روٹی، ایکوں اتنا اہم مقام حاصل کیوں ہے پیا؟ اوندی وجہ وی میں تہاکوں ݙسیندی ڄلاں۔ ملتانی ایں ݙولی روٹی کوں صبح سویر دے ناشتے اچ استعمال کریندن اور اکثر و بیشتر کیا کیتا ویندے کہ اے گرما گرم جناب تیار کیتی ویندی ہے۔ اندرون شہر اچ جیں ویلے رخ کرو، ملتان دے اندرون شہر اچ، تاں ہر پاسے اے دھڑا دھڑ تیار کیتی ویندی ہے اور ایندی جیڑھی خوشبو ہے، ایندا جیڑھا ذائقہ ہے اور اندرون شہر ہے اسپیشلی جیڑھا، او جناب ایندی مہک نال جناب جگمگا اٹھدے۔ جیڑھے ویلے اے تیار تھی ویندی ہے تاں اوندے بعد اکثر لوگ ایندے اتے مکھݨ یا دیسی گھی لا کے ایندے ذائقے اچ مزید جناب ایندے ذائقے کوں دوبالا کیتا ویندے اور ایندا ٹیسٹ، ایندا ذائقہ مزید لذیذ کیتا ویندے اور لوگ ایکوں گرما گرم چاہ دے نال وی پسند کریندن۔ اور اڄ کل دا جیویں موسم ہے پیا گرمیاں دا، تاں لوگ ایکوں چاٹی دی لسی نال باقاعدہ استعمال کرݨا پسند کریندن۔ ایندے علاوہ ایندے نال آلو دی بھجیا کجھ لوگ پسند کریندن، کجھ لوگ آلو بھیہ چھولے، کجھ لوگ دال مونگ چنے او وی استعمال کریندن۔ اپݨی اپݨی سب دی پسند ہے پئی۔ اور ایندے علاوہ اگر میں ایندی قسماں دیاں ڳالھ کراں تاں سادہ ݙولی روٹی وی موجود ہے اور ایندے نال نال خشخاش والی ݙولی روٹی وی موجود ہے اور کجھ لوگ ایندے اتے کلونجی دا استعمال وی کریندن، تلاں دا استعمال وی کیتا ویندے۔ اور اے جیڑھے چیزاں استعمال کیتے ونڄن تاں انہاں دے نال منفرد اپݨا ہک ٹیسٹ، ذائقہ اوندے وچ اضافہ تھی ویندے اور لوگ اپݨے من پسند دی ݙولی روٹی جیڑھا ہے او بݨوا کے استعمال کریندن۔ کجھ لوگ اپݨے گھراں وچ وی استعمال کریندن۔ اکثر لوگ جناب چھوٹے وݙے ڈھابیاں توں گھن کے کھانن اور اندرون شہر دی ایکوں زینت تصور کیتا ویندے اور تقریباً ہر چوک چوراہے تے اے ساکوں تیار تھیندی ہوئی نظر آندی ہے۔ کجھ لوک رات ویلے وی ایندا استعمال کریندے ہن اور کجھ لوک اپݨے پیاراں نال، عزیز و اقارب نال، اپݨے رشتہ داراں نال، اے خاندانی روایت دے طور تے وی پسند کیتی ویندی ہے۔ اور جیں ویلے ملتان اچ کوئی مہمان آندن تاں ملتانیاں کوں وی مہمان نواز تصور کیتا ویندے اور لوگ جناب انہاں دی آؤ بھگت کریندن اور ݙولی روٹی، ملتان دی ݙولی روٹی جیڑھی ہے، ایندا ذائقہ تہاکوں پورے پاکستان اچ کتھاں نہیں ملدا سوائے ملتان دے۔ ݙولی روٹی بݨاوݨ دا طریقہ اتنا ڈھیر کوئی مشکل کوئی نہیں، بلکہ بڑا سادہ اور مزیدار قسم دا طریقہ ہے پیا۔ ایندے وچ سب توں پہلے میدہ یا باریک اٹا ایندے وچ شامل کیتا ویندے اور اوں توں بعد ایندے وچ ݙہی، کھیر وی استعمال کیتا ویندے اور خمیر دا استعمال کیتا ویندے۔ ولا ایندے وچ تھوڑا جیہاں ذائقے برابر نمک اور تھوڑی جی چینی دا استعمال وی کیتا ویندے۔ ولا جناب اٹا اچھے طریقے نال گوندھ کے اور اوں توں بعد ایکوں تھوڑی دیر واسطے ریسٹ واسطے یعنی کہ آرام واسطے رکھ ݙی ویندے اور تاکہ خمیر اچھے طریقے نال تیار تھی ونڄے۔ اور اوں توں بعد ولا ایندے جناب گول گول روٹی دی شکل اچ ایکوں بݨا کے، پھیلی ہوئی شکل اچ بݨا کے ولا ایکوں تلینن۔ اور اکثر لوگ ایکوں دیسی گھی اچ تلینن، کجھ لوگ ایکوں، جیویں کہ میں پہلے ݙسائی میں، تل لا کے، خشخاش لا کے یا ولا کلونجی دا استعمال کر کے، اور کجھ لوگ سادہ ݙولی روٹی کھاوݨا وی پسند کرینن۔ اپݨی اپݨی پسند ہوندی ہے اور جیویں کہیں دے دل کوں پسند آندی ہے، اونویں ہی او ݙولی روٹی تیار کروا کے اور جناب ایکوں تناول کرینن۔ اچھا، اکثر و بیشتر جیڑھا ݙولی روٹی دے نال ہک شے ٻہوں زیادہ پسند کیتی ویندی ہے نا، میں پہلے وی تذکرہ کیتے میں، او ہے دال مونگ چنے دا۔ دال مونگ چنے دا جیڑھا ہک مزاج ہے، غذائیت ہے، غذائیت دے اعتبار نال بڑے ہی جناب منفرد اور ذائقے دے اعتبار نال وی بڑے ہی زبردست تصور کیتے ویندن۔ اور دال مونگ دا استعمال کرینن ݙولی روٹی دے نال، ایندا جیڑھا ہک ٹیسٹ ہے، ذائقہ ہے، او کھاوݨ والے کوں ٻہوں ہی جناب اپݨی طرف انہاں دی توجہ مبذول کریندے۔ اور جناب کھاوݨ والے رڄدے نہیں، بس او آہدن کہ اساں کھاندے چلے ونڄوں۔ اور ݙینہہ رات لوگ اس کوں استعمال کرینن، اپݨے خاص طور تے دوست احباب نال ٻہوں زیادہ ایکوں پسند کرینن۔ اور دال مونگ چنے وی بڑے سمپل آرام نال تیار کیتے ویندن، کیونکہ اوندے وچ پیاز، ٹماٹر وغیرہ دا استعمال کیتا ویندے، جیڑھے کہ ذائقے دے اعتبار نال بڑے ہی زبردست اور ولا جناب ہلکے مسالہ جات دا استعمال کیتا ویندے، ٻہوں زیادہ تکھے مسالہ جات استعمال نہیں کیتے ویندے، جیڑھا دال مونگ ملتان اچ تیار کیتی ویندی ہے۔ اور ولا جے ویلے اوکوں ݙولی روٹی دے نال استعمال کیتا ویندے تاں جناب کھاوݨ والے بالکل تعریف کیتے بغیر نہیں رہ سڳدے۔ ایندے علاوہ ملتان دے روایتی ناشتے اچ اگر اساں مسی روٹی دا تذکرہ کروں، مسی روٹی دی ڳالھ نہ کروں تاں میرا خیال ہے اے ناانصافی ہوسی۔ مسی روٹی اچ جناب بیسن استعمال کیتا ویندے، اٹے دا استعمال کیتا ویندے اور اوندے وچ ہری مرچ تھی ڳئی، ہرا پیاز تھی ڳیا، مٹر تھی ڳئے، ساوا سبز ہرے رنگ دا جیڑھا چھولیا ہوندے او وی استعمال کرینن کجھ لوگ، اور ہرا دھنیا تھی ڳیا، باقی مسالہ جات دا استعمال کر کے اور جے ویلے مسی روٹی کوں تندور اچ لایا ویندے اور اے بڑی کرسپی تیار تھیندی ہے اور اوں توں بعد ایندے اتے جے ویلے مکھݨ دا استعمال کیتا ویندے یا کجھ لوگ دیسی گھی دا استعمال کرینن، دیسی گھیو وی لینن اور اوندے نال نال ولا شکر تھی ڳئی، اچار تھی ڳیا اور چاٹی دی لسی، مکھݨ دے پیڑے والی لسی، تاں میں آہدی آں کیا ہی بات ہے۔ اے او سادہ روایتی کھاݨے ہن پئے، جیڑھے کہ خاندانی روایات ہن اور ملتان دے روایتی کھاݨے، ملتان دے روایتی ناشتے اچ اے چیزاں شامل ہن اور صدیاں پراݨے اے جیڑھے ریت روایات ہن پئے، اے ملتان دی خوبصورتی، ملتان دے سݨہپ اچ اضافہ کرینن۔ اگر کوئی وی مہمان اتھاں تشریف گھن کے آوے، چاہے او کوئی رشتہ دار ہے یا کوئی حلقہ احباب وچوں ہووے، تاں ول جناب ملتانی لوگ مسی دی روٹی تھی ڳئی، ݙولی روٹی تھی ڳئی، خاص طور تے جناب دال مونگ چنے تھی ڳئے اور جناب آلو بھیہ چھولے تھی ڳئے۔ ایندے علاوہ جناب چاٹی دی لسی تھی ڳئی یا گرما گرم قسم دی چاہ تھی ڳئی۔ اے جناب لوگ ناشتے اچ اے چیزاں دا استعمال کرینن۔ اور تساں ݙیکھو کہ اے او چیزاں ہن کہ جیڑھیاں گھر اچ وی باقاعدہ آرام نال تیار کیتیاں ویندین اور حفظان صحت دے اصولاں کوں مد نظر رکھ کے اے چیزاں تیار کیتیاں ویندین۔ انہاں وچ سادگی ضرور ہے، لیکن محبت، رشتے اور رشتیاں دی محبت تھی ڳئی، جڑت دا ہک احساس تھی ڳیا اور ایندے چ سنگت دا جیڑھا احساس ہے پیا اور خاص طور تے رشتیاں دی خوبصورتی، سݨہپ دے نال نال جیڑھی خلوص دی خوشبو آندی ہے، اوندی دنیا اچ کوئی قیمت نہیں لبھدی اور نہ ہی انہاں چیزاں دا کوئی نعم البدل کتھائیں ملدے۔ تاں رشتیاں دی مٹھاس، خاندانی ریت روایات، اے جناب ملتان دے روایتی ناشتیاں دا ہک خوبصورت سݨہپ ہے پیا، جیڑھا کہ ٻہوں گھٹ جہیں تے ساکوں ݙیکھݨ کوں ملدے۔ اچھا سئیں، چاٹی دی لسی دا میں ولا ولا تذکرہ کریندی ٻیٹھی ہاں۔ چاٹی دی جیڑھی لسی ہے نا، اے پنجاب دا ہک اینجھا مشروب ہے، پنجاب دا حسن تصور کیتی ویندی ہے۔ اور چاٹی دی لسی بݨاوݨ واسطے وی کوئی ٻہوں زیادہ کوئی جناب جان جوکھے دا کم کوئی نہیں، کوئی جدوجہد دا کم کوئی نہیں، بلکہ اے جناب گاڑھی، تازہ، اور ٹھڈی ݙہی نال ایکوں تیار کیتا ویندے۔ اور کجھ لوگ چاٹی دی لسی اچ مکھݨ کوں ٻہوں زیادہ پسند کریندن اور اے سارے جسم کوں طراوت ݙیندے، تازگی ݙیندے، ٹھنڈک دا احساس ݙیندے۔ اور اڄ کل جیویں گرمیاں دا موسم ہے پیا، تاں لوگ جناب لسی کوں ہر کھاݨے دے نال تقریباً استعمال کرݨا ٻہوں زیادہ پسند کریندن۔ اور صبح سویر دے ناشتے دا اگر اساں تذکرہ کروں تاں اوندے وچ لسی بالکل لازم ملزوم سمجھی ویندی ہے۔ ایندے بغیر یعنی کہ کوئی چارہ کینی، کوئی گزارا کینی۔ تاں اے اڄ ملتان دے میں تہاکوں روایتی کھاݨے دا ایں بارے چ ݙسائمی کہ اے او حسن ہے کہ جیندے وچ صحت ہے، محبت ہے، خلوص ہے، ہمدردی ہے، مٹھاس ہے اور رشتیاں اچ آپس اچ چاہت برقرار رہندی ہے۔ اور دنیا دے کہیں وی کھاݨے دا اے جیڑھے روایتی ناشتے ہن، روایتی کھاݨے ہن پئے، جیڑھے کہ صدیاں پراݨی ہک روایت چلی آندی ہے، انہاں دے حسن دا مقابلہ دنیا دے کوئی وی کھاݨے نہیں کر سڳدے، کیونکہ انہاں وچ سچا تے سادہ خلوص جیڑھا ہے او رچیا بسا ہویا ہے پیا۔ تاں اڄ امید کرینی آں اڄ دے ولاگ اچ تہاکوں ملتان دے روایتی ناشتیاں دی کہانی ٻہوں پسند آئی ہوسی۔ مزید تساں اپݨی خوبصورت قیمتی رائے دا اظہار کریسو، کمنٹ سیکشن اچ ساکوں لازمی ݙسیسو۔ اور ولا ہک نویں موضوع دے نال تہاݙی خدمت اچ ولا میں حاضر تھیساں۔ اپݨی میزبان تنزیلہ ملک کوں ساؤتھ پنجاب ڈیجیٹل سرائیکی دے پلیٹ فارم توں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔